आपका अपना पसंदीदा 5 टाइम वेब चैनल। جي ناظرين اسين ساجد علي ساجد صاحب کان پڇنداسين ته اوهان کي هن وقت جيڪي فنڪار کوڙ آهن ننڍا وڏا انهن ۾ اوهان کي ڪهڙو فنڪار تمام گهڻو پسند آهن؟ سائين تمام سڀ مون کان ته پهريون عرض ڪيم ته ڀلا آهن سٺا آهن پر سنگر ۾ تمام لاڙڪاڻي جو نالو کڄندو آهي ته سڄي سنڌ ۾ مون کي غلام شبير تمام سمو صاحب مٺڙو فنڪار آهي منهنجي پسند جو فنڪار آهي غلام شبير سمو. جي ناظرين اسين ساجد علي ساجد صاحب کان پڇنداسين ته هينئر اسان کي ڪنهن جو ڪلام ٻڌائين پيا. سائين هينئر به لاڙڪاڻي جو مٺڙو شاعر دلدار علي ابڙو صاحب جن جي ڌرتي ماتا جي لئه چند سٽون لکيون اٿئين ڇو ته هونء به عموماً ائين آهي ته هڪڙي امڙ اها آهي مهر ربائي جيان فرمايو جنهن جنم ڏنو، ٻي امڙ اها آهي جيڪا حشر تائين گود ۾ رکندي. سو ان جي لئه شان ۾ ڀاء دلدار ابڙي ڪجهه چند سٽون لکيون آهن، پيش پيو ڪيان. هونء ته هر هڪ وار ۾ مهڪي پئي مڻيان. هونء ته هر هڪ وار ۾ مهڪي پئي مڻيان. پر جيڪي سنڌ ڄڻيان، تن جو مٽ ڪينڪي. اجرڪ ٽوپي پائڻ وارا، اجرڪ ٽوپي پائڻ وارا، ڏس ته لڳن ٿا ڪيڏا پيارا، ڪيڏا پيارا، سنڌ جو شان وڌائڻ وارا، سنڌ جو شان وڌائڻ وارا، ڏس ته لڳن ٿا ڪيڏا پيارا، اجرڪ ٽوپي پائڻ وارا. اپنا دلدار ايئن مرڪي ملن ٿا. اپنا دلدار ايئن مرڪي ملن ٿا. باغن منجهي جيئن گلڙا ٽڙن ٿا. باغن منجهي جيئن گلڙا ٽڙن ٿا. جڳ ۾ خوشبو ڦهلائڻ وارا، اجرڪ ٽوپي پائڻ وارا، اجرڪ ٽوپي پائڻ وارا، ڏس ته لڳن ٿا ڪيڏا پيارا، اجرڪ ٽوپي پائڻ وارا، اجرڪ ٽوپي پائڻ وارا. اوهان جو پسند جو شاعر ضرور ٻڌائيندا ته اسان جي ناظرين اهي سوال انهي ڪري پيا ڪيون ته اسان جو ناظرين ڄاڻي ته اوهان جي پسند ڪهڙي آهي. مولا سلامت رکي اوهان کي سائين شاعر منهنجو هن وقت مهر ربائي پسنديده شاعر آهي ۽ نوجوان شاعر آهي تمام حق سچ لکندو آهي وڌاء نه لکندو آهي. منهنجو پسند جو شاعر آهي مهر جبائي. هينئر سائين سڄي سنڌ سون آهي. نئين ٽهي جو نئون شاعر آهي هڪڙو اڀرندڙ. منهنجي نظرن ۾ مون وٽ آئون به نئون سائين به نئون مهراڻ ڌامراهه هن جي غزل هڪڙي اٿائي ڏاڍي سٺي سوچ آهي. اوهان سان شيئر ڪرڻ چاهيان پيو پيش خدمت. حياتيء ۾ هڻن. اکر. وڇائين واٽ تي ڪنڊا، مرڻ کان پوء اهي ماڻهو مزارن کي سينگارن پيا. حياتيء ۾ بڻجي ڪوئي ڀرجهلو، حياتيء ۾ بڻجي ڪوئي ڀرجهلو، اسان کي به گهرجي مٺا حوصلو، اسان کي به گهرجي. مٺا حوصلو حياتيء ۾ بڻجي ڪوئي ڀرجهلو حياتيء ۾ بڻجي. چيو هو ڪنهن نه گڏجي هلڻ لاء آهي. هو چيو. چيو ڪنهن نه گڏجي هلڻ لاء آهي. اکين جي اڳيان ويو هليو قافلو اکين جي. وسن ۽ وهسن ڏهاڙي ڏسڻ لاء هو ڏسي ڏسي آيون ته به تلاشون تن ڊاهيون نانڍاپن. پسڻ منجهان پرينء جي اکين جي اڳيان ويو هليو قافلو اسان کي به گهرجي مٺا حوصلو حياتيء ۾ بڻجي. ويو نيٺ مهراڻ هارائجي ويو نيٺ مهراڻ هارائجي جفا جي اڳيان جوش جو ولولو جفا جي اڳيان جوش جو ولولو اسان کي به گهرجي مٺا حوصلو حياتيء ۾ بڻجي ڪوئي ڀرجهلو هي حياتيء ۾ بڻجي. آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل.